Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Nos abonnés, bonjour. Donc voilà, اليوم وصلنا الختام تاع السلسلة تاعنا متكونة من 5 فيديوهات تاع طريقة التعامل مع البكالوريا، مع يعني سوجية تاع البكالوريا. دونك خدمنا لي 4 كيستيون هادو، تبقى لنا لا ديرنيير كومون فار اون برودكسيون ايكريت، وهنا جوستومون راح نحكيو على لو كونت روندو qu'il soit objectif ou la critique. وهنايا نزيد نفتح قوس صغير، critique c'est pour les langues étrangères. Les scientifiques ou les littéraires ما عندهمش la partie critique، donc عندهم compte rendu objectif. très bien. donc قلت لكم الخطرة الأخرى كيفاش نقدر ندير un compte rendu بطريقة ذكية، يعني معناتها من الأسئلة يبات تاع ورقة الامتحان. بصح قبل شي هذا لازم نعرفو بلي لو كونت روندو اوبجيكتيف متكون من 2 بارتي، و لو كونت روندو كريتيك فيه 3 بارتي، دونك زايده فيه لا بارتي كريتيك. و في لا بروميير بارتي كو سوا في لو كونت روندو اوبجيكتيف ولا كريتيك نسميوها لاكروش ولا لا بريزونطاسيون، راح نهضروا فيها على لي زيليمون باراتكستوال، معناتها ليماج دو تكست ولا الحوايج اللي نلقاوها بارابور لو تيتر، معناتها العنوان تاع النص اذا كاين. نزيدو نشوفو لا سورس تاعنا فيها لو نون دو لوتور، منين جبدنا لو ليفر اونفا منين جبدنا لو تكست تاعنا هذا. قادر تلقى لا ميزون ديديسيون لكان كان ان ليفر، سينون راح تلقى ان جورنال، ولا قادر تحكي على لا ديسبوزيسيون دو باراغراف، قداش كومبيان دو باراغراف كاين في لو تكست. ماهيش اجباريه، كاين اللي يحب يحط كاين اللي ما يحطش. نقدروا نحكيو ثاني دونك على لو تيب دو تكست و لا فيزي كومونيكاتيف. لا فيزي كومونيكاتيف قادر تلقاو عليها سؤال، تما تقدروا يا باه تعاودوا تستعملوه، سوا راح تكون اون كيستيون ديريكت تلقاوها في لو كيستيونير، جينيرالمون تقدر تكون لا بروميير كيستيون ولا مع لا فان، قال كالي لانتونسيون دو لوتور ولا كالي لا فيزي كومونيكاتيف دو لوتور دون لو تكست، ولا قادر تلقاوها كيما السؤال هذا السابع اللي نقدر نعاودو نستعملوه، راح نعاودو نستعملوه à travers ce texte l'auteur veut. donc هنا veut c'est la volonté, c'est à peu près la visée de l'auteur. هنا لقينا 2 réponses. راح on va faire une pierre deux coups، معناتها et le thème موضوع النص et en même temps la visée communicative. bon نرجع هنايا. دونك انا كي درت لا ليكتور تاعي قلت لكم لا ديرنيير ليكتور الاخرى خلاص، حاولوا افيك ان كريون نوار تجبدوا الافكار الاساسيه تاعك. دونك الى عندي الامكانيه وقادر معناتها انا نجبد الافكار الاساسيه سي اكسيلون، معناتها راني متمكن من اللغه ونقدر نعاود نصيغ الافكار الاساسيه بالطريقه تاعي، هذا شيء ممتاز. ثم هذا ما كانش مشكل، راح نعاود نوظفها. اذا كان عندي اشكاليه واش راح ندير؟ راح نجي لو كيستيونير، كاين دي كيستيون راح يعاونوني بزاف في لا ريداكسيون تاعي، من بينهم باغ اكزومبل كي نشوف لا 3e كيستيون à l'annonce de la mort de leurs proches les femmes et mères des guillotinés restaient courageuses. هذه سي اون ايدي برينسيبال في لو تكست، باسكو النص تاعنا يحكي على لو كوراج دي فام والضغط اللي كانوا عايشينو، يعني كي كانوا يديبلاسيو شاك جور لا بريزون دو باربيروس يشوفوا اسكو كاين دي زيكزيكسيون ولاها. دونك هذه سي اون ايدي برينسيبال، هذه انا تعاوني بزاف راح نعاود نستعملها. نزيد ندور. بون كاين دوطر كيستيون ولا اوسي لو باساج هذا كومبليتي لو باراغراف هذا. دونك في لو باساج هذا نقدر نستخرج منه فكره ولا زوج ولا حتى 3، سا ديبون لو باساج تاعي. دونك هنا عندنا ابري لا ريبونس، يعني كي جاوبنا مع بعض. après l'exécution en juin 1956 de Zabana et Faraj, la société algéroise a riposté par de nombreux attentats en épargnant les femmes et les enfants. Donc هذه déjà فيها 2 idées principales. هنا في الديبي تاع لو تكست تاعنا déjà هضرونا على l'exécution تاع Zabana et Faraj. donc c'était les 2 premiers martyrs guillotinés donc en juin 56، donc le 19 juin 56. هذه ديجا فكره. وفي نفسها دمجوا معها دونك هنايا
la riposte كيفاش كانت ردة الفعل تاع la société algéroise donc les Algérois. هنا كانت par de nombreux attentats. هذه la phrase وين جيها لقيناها في le dernier paragraphe. Donc à chaque exécution capitale dès le 20 juin 56, le mot d'ordre de la résistance urbaine à Alger est de multiplier les attentats contre tout Européen, avec la recommandation pour l'ordre d'épargner les femmes et les enfants. Donc هنا هذه c'est une idée فيها زوج شغل شملت les deux. Donc c'est une idée principale. نقدر نهزها أنا نعاود نستعملها. Vous avez aussi les Algéroises se rendaient courageusement chaque matin devant la prison pour lire les funestes fiches blanches des exécutés de l'aube. هنا ça parle du courage. Donc هذه الفكرة هذه نقدر أنايا ندمجها مع الفكرة هذه تاعنا puisque هاي c'est à peu près la même chose. Ça parle du courage des proches et des femmes des guillotinés. Donc أنا à travers هاد الحوايج اللي عندي هادو راح je vais essayer de rédiger un petit compte rendu qu'il soit objectif ou la critique. Donc نجي la rédaction تاعي. Donc la première partie l'accroche. عندكم des centaines de façons d'écrire l'accroche. عندكم les modèles. Vous allez trouver les modèles de compte rendu déjà في la playlist إن شاء الله من بعدها في la description. تقدروا تشوفوا كل واحد كيفاش يكتب، كل واحد اللي يجيه سهل، كل واحد اللي يجيه براتيك. المهم كل واحد والقدرات تاعو. وتقدروا تلقاو دوتر موديل يعني عند اساتذه اخرين وعند تسمى ناس في الاختصاص. ولا كان عندكم دوتر موديل سي فو فولي لي بارطاجي ثاني معنا سي تري بيان. حنا ماذا بينا نستفادوا من بعضنا ونبارطاجيو للناس الكل تلهق المعلومه. دونك شوفوا في لا ديسكريبسيون راح تلقاو لي زوتر موديل ان شاء الله. Bon, je vais écrire donc l'accroche. قلت لكم عندكم 1001 façons d'écrire l'accroche. Par exemple, donc ça, c'est un texte qui a été écrit par l'écrivain Assia Jabbar. Alors, l'écrivain Assia Jabbar, dans son œuvre, ou bien dans son livre, intitulé Le blanc de l'Algérie. Donc ce livre a été édité donc par la maison d'édition Albin Michel. Édité par Albin Michel. Donc هنا vous avez remarqué في le texte تاعنا ما كانش le titre. Donc لا بها ما كتبناش le titre تاع le texte. كي ما تكونش حاجة ما تقدروا ما ديروهاش. Ce n'est pas la peine de proposer un titre. D'accord? Voilà. Donc il a été édité en 1995. Voilà. Donc Assia Jabbar, qu'est-ce qu'elle fait? هنا نعاود نرجع avec la question numéro 7. Alors, à travers ce texte, l'auteur veut montrer la souffrance des familles des exécutés et rendre hommage aux familles des exécutés. Donc, أنا راح نجملهم في زوج ونخرج une phrase. Rend hommage. راهي تشيد. Elle rend hommage aux familles des exécutés en montrant كيفاش أشادت لهم أشادت بلا سوفرانس والشجاعة تاعهم اللي كانوا معناتها كانوا يبينوها أثناء الثورة. Donc en montrant leur souffrance et leur courage. Voilà. Brito تزيدوا le nombre de paragraphes. Par exemple, le document se compose de كيما هنا par exemple 7 paragraphes. نتوما libre, vous êtes libre. أنا نقدر je peux me contenter de ça. نقدر نحبس هنا. Y a aucun problème. Alors, ça c'est l'accroche. C'est une petite accroche بس فيها tous les éléments nécessaires.
نروح maintenant الرسمي والمشكل اللي posé عند les élèves اللي هو le résumé du texte. Donc أنا j'ai sélectionné les idées اللي راح نخدم بهم. La question هذه elle est bien faite. À l'annonce de la mort de leurs proches, les femmes et mères des guillotinés restaient courageuses. Quelle phrase du texte le montre? أنا نقدر هذه مانيش راح ندخل عليها عبارة صغيرة وراح تكون عندي فكرة أساسية رائعة. ما قادر نرجع هنا للنص ونبدأ بالأفكار حسب التسلسل. قادر نبدأ من الأخر نروح للنص ونروح الفوق، نبدأ الفوق نهبط لتحت نرجع للنص. Donc هنا c'est un compte rendu مانيش je suis pas obligé de suivre l'ordre chronologique des événements ولا des idées. Donc عندي la liberté totale. Alors نجي هنا l'auteur. هاي العبارة اللي دخلتها صغيرة. Donc هنا c'est féminin montre. ونهز la phrase telle qu'elle est. Car l'annonce de la mort, voilà, à l'annonce de la mort, donc la phrase de leurs proches, voilà, les femmes et mères des guillotinés. Alors, restez courageuse. Voilà. Donc ça c'est une idée principale. 2. كي رحنا حنا كي قرينا لو تكست هنايا اسيا جبار رحمها الله في لو تكست تاعها باش وصلت انها تحكي لنا هذو تروي لنا الحكايات هذو اعتمدت على الشهاده تاع الصديقه تاعها اللي هي جميله بريكي. دونك انا نقدر نعاود نستعمل هاد الانفورماسيون في لو كونط روندو تاعي. هنا راح نفوت لا دوزيام ايدي برينسيبال. alors en s'appuyant اعتمادا على en s'appuyant les témoignages alors de son ami Jamila Briki, elle rapporte هنا راح نرجع شويه للتكست. هنا في لو تكست انا لو بلي دور هنا ها شوفوا قالت لا شوز لا بلوز اوريبل كانوا لي فامي دي زيكزيكوتي كي قرينا لو تكست كانوا مساكن كل صباح يتحتموا يروحوا الوب يعني في الفجر يروحوا لا بريزون ويشوفوا اسكو واحد من لا فامي تاعهم راح يعدموه ولا. دونك سيتي دي مومون تري بينيبل. هنا نقدروا نستعملوها كفكره اساسيه تاعنا. alors elle rapporte les moments terribles qu'ont dû vivre les عاشوهم les familles des exécutés ou la des guillotinés kif en se déplaçant chaque matin pour voir باش يشوفوا اسكو كاين واحد من لا famille qui va être exécuté pour voir s'il y en avait
des exécutions. Voilà, ça c'est une deuxième idée. Donc le texte vous êtes le maître. تقدر تدمج 3 أفكار، تقدر تدير 4 أفكار، تقدر تدير 2 أفكار، تعرف كيفاش تدمج الأفكار في بعضهم de sorte à avoir une idée تكون cohérente و تسمى تقعد fidèle le texte تاعنا. Alors هنا راح نزيد un petit passage. Alors s'il y en avait des exécutions, donc راح نحكي على la riposte ردة فعل تاع la société algéroise tout en rappelant وهنا ها هي كي دونك le dernier passage تاع la riposte algéroise ولا urbaine كيفاش كانت دونك بلي اتونتا ولا نعاود نرجع هنايا في لو باساج تاعي هذا دونك هنا après l'exécution en juin donc la société algéroise a riposté par de nombreux attentats en épargnant les femmes et les enfants. Donc نقدر نعاود نستعمل الفكرة هذه. Alors tout en rappelant que la société algéroise ripostait par des attentats à chaque exécution, il n'y a pas le S, pardon, capitale. Point. Bon, ياو قالوا لنا خدموا le compte rendu objectif. Voilà, حنا حبسنا. Si on nous demande de faire le compte rendu critique, pour les langues étrangères, راح نزيد une dernière partie اللي هي la partie critique. Voilà, donc la critique نقدر نكتب هكذا. À mon avis, l'auteur, donc Assia Jebbar bien sûr, a su faire passer son message. لأنه الرسالة تاعها le message تاعها الحق à travers عبر هذا le texte, à travers ce texte cohérent bien sûr متناسق ومنسجم au vocabulaire simple et riche. Je pense qu'en s'appuyant sur de forts témoignages لأنه هي اعتمدت على الشهادة تاع الصديقة تاعها كيما قلنا قبيل témoignage. Elle a donné plus de crédibilité يعني أكثر مصداقية plus de crédibilité à son document. À son document. Donc voilà. تقدروا تزيدوا تحكيوا على le style de l'auteur, donc qu'elle est basée sur la simplicité, l'enchaînement des idées. Donc هنا ثاني كي ترجعوا الفيديوهات القديمة راح تلقاو عدة نماذج تاع لا كريتيك. فوالا حاولنا ما نطولوش عليكم بزاف ميم سي جات الفيديو شويه طويله دونك فوالا ان شاء الله تستفادوا منها essayez de la partager au maximum هكذا باش تلحق للناس الكل وربي يوفق الجميع ان شاء الله. سلام.